بھراوو، جݙݨ عمران خان کوں آکھیا ڳیا ہئی امریکہ دی طرفوں کہ ساکوں افغانستان دے خلاف پاکستان اچ اݙے ݙیو، تے او مرد مجاہد ڈٹ ڳیا ہئی۔ انہیں او مشہور فقرے پورے پاکستان کوں یاد ہن۔ او آکھیا ہئی، کیا ہم کوئی غلام ہیں جو تم کہو کر لیں؟ ایبسولوٹلی۔ تے اڄ اے کوٹ ادو دی انتظامیہ، اے نون لیگ دے نمائندے سارے کامیاب جلسے کوں گھبرا ڳئن۔ پرست فرنٹ گروپ توں چار ممبر، سردار حاجی محمد صادق خان کشک صاحب، سردار یونس خان چانڈیہ صاحب، انہاں دے نال غفور خان چانڈیہ صاحب تے زید خان گرمانی وائس چیئرمین۔ تمام دوستوں کوں ویلکم کریندے۔ جرات اور بہادری میں آپ بے مثال ہو۔ پورا وسیب اڄ کھڑے۔ ساݙا سیاست وچوں کوئی ذاتی مفاد نہیں، نہ میݙے والد صاحب، نہ میݙے بھائی، نہ میں۔ اور میں چیلنج نال آہداں، ہزاراں لکھاں لوکیں دا اتھاں مجمع کھڑے، میں چیلنج نال آہداں، کوئی 1 روپے وی ساݙے اتے کرپشن دا الزام ثابت کرے تاں پوری عوام سݨدی کھڑی ہے، تہاکوں حق حاصل ہے، ساݙے گریبان توں پکڑ سڳدے ہو۔ ساݙے کولوں ہمیشہ ایم این اے دی سیٹ رہی ہے، اور ایم این اے دی سیٹ تے تساں ساݙی کارکردگی ݙٹھی ہے۔ میں تہاݙا بھرا، میݙے بزرگ کھڑن، میݙے دوست کھڑن، میݙے چاچا کھڑن، تساں ساݙی ایم این اے دی کارکردگی ݙٹھی ہے۔ اور صوبائی سیٹ دے اتے پچھلی دفعہ لوکیں اشرف خان رند کوں بݨایا، اور انہیں ایں واسطے بݨایا کہ یار، اے سارے غریبیں اچوں ہے، اے ہنجراویں دے متھے تے ہتھ رکھسی۔ او کیا غریبیں اچوں ہئی؟ او تاں ہئی تاں انہیں دا شاگرد، لیکن او بݨ استاد ڳئے۔ اوہا پٹواریاں کولوں منتھلیاں گھدن، اوہا کرپشن کیتی ہے، اوہا سرکاری زمینیں توں بتھے اور منتھلیاں گھدن۔ پورا علاقہ کھڑا ڄاݨدے، دبئی اوندے کاروبار ہن، ملتان اوندیاں کوٹھیاں ہن۔ ہک پتر کولوں کروڑیں دی گݙی ہے تے ٻئے پتر کولوں علیحدہ کروڑیں دی گݙی ہے۔ اے ہکے سکے دے ݙو رخ ہن۔ انہیں کوں تساں عوام سمجھݨے، اور انشاءاللہ تساں ساکوں صوبائی سیٹ تے وی جلے منتخب کریسو، انشاءاللہ۔ تھاݨہ کچہری دی سیاست دا خاتمہ کریسوں، ناجائز پرچے تے قبضے دا خاتمہ کریسوں، اور کہیں پٹواری کوں جرات نہ ہوسی کہ میݙے کہیں غریب شریف بھرا کولوں 1 روپیہ وی رشوت دا گھنے۔